ها توحشت، مانيش نقص يا راني وليت لكم ها. Baba Booey. ها. Baba Booey. راني وليت. ما بك؟ تكلم. انا طحت سجين بعد ما تسالت لي الذخيره وتقاسيت ب les balles، تقاسيت ب trois balles ديال كلاشنيكوف. شو طريقة التعبير؟ كلاشنيكوف. هذا يعيطوا استفزاز، هذا باش انا نتنرفا ما نتنرفاش. ديال العدو. شقال الخضر شقال. ديال العدو، وطاحوا عليا البوليزاريو. كيما يقولها البودي، راني في ترابي. Baba Booey. لا، خرج من الارض، خرج من وفرغت من الدم ديالي. يا والله غا يكذب ويخرط ويزيد ونعرفه مليح. ضربة قنبلة نووية. Baba Booey. Blessé، جارح، داوني جارح، ما كانوش غادي يديوني، لكن الله تبارك وتعالى طول لي العمر ديالي. مازال ما فهمتش، انا بغى يموت بوزبعة السبع البشري. من بعد ما كانوا غادي يكملوا عليا، لقاوني مازال حي، كانوا غادي يكملوا عليا بالرصاص. الموت أحسن لك. واحد في ديك المجموعة قال لهم هذا يمكن لينا نديوه. نسحقوا فيه. قال لهم هذا يمكن لينا نديوه، الا عاش لنا ممكن يعطينا معلومات. ما فيك حتى فايدة. هزوني blessé، وصلوني الى تندوف بعد 3 ايام. الحمد لله اللي جيت بخير. تعذبنا، جوعونا، فرعونا بالعصا. وعلى سلم فينا ونسانا، خليك يا وليدي في الهنا، قلبك باقي ما تدير حسان، ما تدير حزان، هذا وليدي ونيمار. التعذيب، التعذيب والفنون في التعذيب. بدا يبكي، شاك الطفل. علاه تشوفوا في السمعة تاعنا؟ علاه ولا نسيتوا انتم التاريخ؟ هنا بديت كنكتشف من الايام الاولى، بديت كنكتشف شكون هما اللي غادي يجلسوني ويديروا لي الاستنطاقات. اصبر شوية، ما تفرسيش، نربح ما بلع فمك انت، برك بلع فمك. هي شي شرقة معاهم تتي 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 من اجلك عشنا. راك فاهمني؟ صاي فهمتني ولا نعاود لك الشرح؟ صاي راك فاهم؟ ايه، السلام عليكم. وكيدوروا بيا الضباط الجزائريين. Casque جديد هذا، casque خيالي. تسمى تضحك الناس علينا احنا، راك présenter روحك بواحد الرخص ما يتوصفش. قلت لهم شوفوا، كاع الاسئلة اللي غادي تسولوني عليها فلا ما تستناوش مني على انني غادي نجاوبكم بشي حاجة. راك نحيت لي قلبي. تقتلوني هاني قدامكم، رصاصة وحده هنا، مرحبا. راك تحكي في الحكاية دي وراني حاسه فورة جاتني بين كتفي. ما تقتلونيش هاني قدامكم. وش حبيبي حبيبي حبيبي، قلت اني صعد. جاء الفرج من عند الله تبارك وتعالى، الاوامر تعطت من عند الله الى الولايات المتحدة الامريكية. Baba Booey. ومن بعد تعطت الاوامر الى قصر المراديه ليطلق سراحنا فورا. ولا لا يا اخي. كملت تكسير. زيد شوية تحاسبك يا الحمد لله، حنا من دخلنا للمغرب اول حاجة اللي كانت عندنا كنفتخروا بها واول حاجة اللي فرحنا بها وهو Jus d'orange تاع banane. المغرب لا يريد التصعيد، ولكن اذا ارتكبوا حماقات فسياتيهم الرد بسرعة. الله لك حظ، تغلط نسنسرك. حكمك، شوف ندز لك منه هروح الجزائر. Baba Booey. لا نتمنى ذلك. الحمد لله. وليش يعرف الكورد الخرا الزبل. شاركت في العمليات القتالية خويا احشم. ولا زلت انتظر. اشارة واحدة من القادة. ولدرك مازال تخدم ولا entrée تخرج. او كي تكبر راه كاين اللي الناس يكبروا الموت ما تبغيش تديه، مقودة الموت تقول لها ارجع راه شوية هكا، راه كاين بزاف غالي. شحال من واحد عشق فيها، شحال من واحد تلمسها. هذه وسخة المستقبل تاعها، وسخة الصورة تاعها، شغل بيت تاع دعارة. هذه الحقيقة لازم تتقبلها، ما تزعف، ما دير اغضباني، ما تسبيني، ما طير منك شيء. الحقيقة غير تقبلوها. انت هي السبب في الدمار تاع اختك، لانك راكي كنتي لعبة في يد الشباب. انت حبيتي تعيشي الحب بالطريقة اللي في اخر المطاف جهنم والعياذ بالله. انت خنتي خوك من بعد اللي كان ثايق فيك. لازم تفيقي من واش راكي قاعدة ديري، لازم تفيقي من الغيبوبه اللي راكي فيها. هذاك ما ينعد لا حب، ما ينعد حب متبادل، ما ينعد والو. هذا كينعد الكشايف والتبهدايل وتقعد لك كلش في التاريخ. عيب عيب. ما نحكي لك وش حاب تسمع، غير وش يحب راسي نهضر، يفهمني بالغلطي صاحبي ما نحبش نبرر، بلا سبا يتبلاو فيا ندير عليهم نستغفر، نافيكي بيف معايا اللي قاع البازي سطر.